ٻیٹھے فرشتہ، ہک ایݙوں فرشتہ ٻیٹھے، ݙوہیں لکھدے ٻیٹھے۔ اے جیڑھا فرشتہ ہے نا، اے آپاں جیڑھا کم ہݨ کریندے ٻیٹھوں، اے لکھدا ٻیٹھے۔ کیا کریندے ٻیٹھوں؟ نبی دا ذکر کریندے ٻیٹھوں۔ کوئی سبحان اللہ، کوئی الحمدللہ، کوئی اللہ اکبر، کوئی صلی اللہ علیک یا محمد، کوئی اللہم صل علی محمد وعلی آل محمد۔ اے والا فرشتہ کیا کریندا ٻیٹھے؟ اے کجھ لکھیندا ٻیٹھے۔ تے جیں ویلے کوڑ مریندوں، او اے ٻائے، ہک ایݙوں ٻیٹھے، اے نیکیاں لکھیندا ٻیٹھے، چنڳائی لکھیندا ٻیٹھے، الحمدللہ لکھیندا ٻیٹھے، سبحان اللہ لکھیندا ٻیٹھے، اللہ اکبر لکھیندا ٻیٹھے، نعت پڑھی ہے، حضور دا ناں ہے، چمیس، اے فرشتہ لکھیندا ٻیٹھے۔ تے جیں ویلے کوڑ ماریسے، سبحان اللہ، سبحان اللہ۔ چپ کیتی ٻیٹھو، مریندے سے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ کیا نہیں پتا؟ آپاں سارا کجھ کریندوں کوڑ آلا، میکوں نہیں پتا ایندا۔ اے فرشتہ ٻیٹھے جیڑھا اے ول لکھݨ شروع کیتا۔ کوڑ ماریا، بندہ کھڑا اتھے لیاقت پور دے، کئی جو فون کرے جا میں تاں سئیں رحیم یار خان ودا۔ جا۔ آہا۔ اے فرشتہ مفت دا، فائدہ کوئی کائنی تھیا۔ بندہ آکھے نا میکوں دنیا دا کوئی فائدہ تھی ڳئے، مفت دا ہی میں کوڑ مارے۔ او فرشتے لکھ گھدے بھئی کوڑ مارے۔ بدترین جیڑھی برائی ہے، او سب توں بدترین، او ایک جھوٹ ہے۔ اللہ اکبر، سبحان اللہ، سبحان اللہ۔ کجھ سمجھدے ہی نہیں۔ ہک پاسے اے جھوٹا ہوندے شخص، ٻیا سچا ہوندے۔ سبحان اللہ۔ ٻیا سچا ہوندے۔ سچے دی ہک ڳالھ سݨاؤں۔ سݨاؤ، سݨاؤ۔ سچا، ہک جھوٹا ہوندے، ہک سچا ہوندے۔ اونکوں آہدن، سچے کوں آہدن صدیق۔ کیا آہدن؟ آپاں ناں رکھیندوں نا محمد صدیق، صدیق احمد، جنج صاحب ٻیٹھن، صدیق احمد، اے ناں تک نہ ہووے، اے ناں دا معنی ہے سچا۔ سبحان اللہ۔ ہک سچے دی ڳالھ سݨینداں، حضور دے زمانے چ وی ہک سچا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ حضور دے زمانے چ ہک سچا ہے، ناں عبداللہ ہے، کنیت ابو بکر ہے، لقب صدیق ہے۔ حضرت مولانا علی فرمیندن، اے صدیق کیویں بݨے؟ آہدن حضور علیہ الصلوٰۃ والسلام نے اعلان کیتے، اے مکہ دے لوگو، آکھو لا الہ الا اللہ محمد رسول اللہ، کلمہ پڑھو۔ حضور نے اعلان کیتے، مکے آلیو، کلمہ پڑھو۔ حضرت مولا علی فرمیندن، سارے کنوں پہلے جیڑھے بندے کلمہ پڑھے نا، او صدیق۔ سبحان اللہ، سچا، سبحان اللہ۔ حضور کنے ڳئے، حضور کنے، سوہݨا کلمہ پڑھاؤ۔ حضور فرمائے، کوئی دلیل نہیں چاہیدی؟ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ کوئی دلیل چاہیدی ہے؟ سبحان اللہ۔ حضرت ابو بکر کوں حضور فرمائے، یا اوہو شام والا واقعہ ڈھگ ہے؟ سبحان اللہ، سبحان اللہ۔ حضور فرمائے، کوئی دلیل ݙیواں نبوت دی، یا اوہو شام والا واقعہ ہالی ڈھگ ہے؟ او آکھے، سوہݨا، اوہو واقعہ ہی ڈھگ ہے۔ او کیا واقعہ ہے؟ حضرت ابو بکر صدیق آہدن، حضور سئیں دے نبوت دے اعلان توں پہلے میں شام وچ سفر کردا، تجارت دا سفر کریندا ودا۔ آہدن، اتھے ہی ودا، ہک رات ستا، خواب ݙٹھم۔ کیا خواب ݙٹھم؟ اسمان دا چندر میݙی جھولی ہے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ اسمان دا چندر میݙی جھولی ہے۔ سبحان اللہ۔ ابو بکر صدیق فرمیندن، میں جیڑھا سویرے اٹھیا، اتھوں میں پچھیم، کوئی بندہ نیک ہے جیڑھا میکوں ایں میݙے خواب دی تعبیر ݙسے؟ انہیں آکھے، بحیریٰ نامی فلاں بندہ ہے، او اتھاں ٻیٹھے، او عبادت کریندا رہ ویندے، اوں کنے لوگ آمدن اور انہیں کوں او ایہو جے عمل ݙسیندا رہ ویندے، تعبیر ݙسیندے۔ توں وی ونڄ، متاں تیکوں ݙس ݙیوے۔ حضرت ابو بکر فرمیندن، میں ہوں بحیریٰ نامی راہب دے کنے ڳیاں، اوں کنوں ونڄ تے سلام، وعلیکم السلام، حال احوال تھئے، تے میں آکھے، میں خواب ݙٹھم جو آسمان دا چندر میݙی جھولی اچ آ ڳئے، ایندی تعبیر تاں ݙس۔ سبحان اللہ۔ میں ایویں ݙسیم، اوندی گردن تلے آئی، میں ݙسیم، ایویں گردن چاتی۔ سبحان اللہ۔ اے گردن چاتی۔ سبحان اللہ۔ میکوں آہدے، من أین، کتھوں آئی؟ من أین، کتھوں آئی؟ میں آکھیا، من مکۃ، مکے چوں آیا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ او آکھے، نسل تیݙی کیڑھی ہے؟ نسل ہاشمی ہیں، قریشی ہیں، بنو عدی دا ہیں، کیڑھی نسل دے تعلق رکھیندی؟ حضرت ابوبکر صدیق فرمیندے، میں آکھے من قریش، میں قریش چوں ہاں۔ سبحان اللہ۔ قریشی میری نسل ہے۔ فرمایا، اچھا، پکا قریشی نسل؟ اوں آکھے، جی، میں قریشی نسل دا۔ اوں آکھے، اے مبارک ہووی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ کیا ہووے؟ سبحان اللہ۔ مبارک ہووی۔ مبارک۔ اوں آکھے، ناں تیݙا کیا ہے؟ عبداللہ۔ آپ دا ناں عبداللہ ہے۔ سبحان اللہ۔ حضرت ابوبکر دا ناں عبداللہ ہے۔ انہیں دے والد دا ناں عثمان ہے۔ سبحان اللہ۔ حضرت عثمان انہیں دے والد دا ناں ہے۔ حضرت عثمان غنی نہ، اے ٻئے عثمان ہن، انہیں دے والد ہن۔ حضرت عبداللہ، انہیں آکھیا میرا ناں عبداللہ ہے۔ فرمایا، مبارک تھیوی، مبارک تھیوی، مکے دے وچ ہک نبی امسے، آخری نبی ہوسے، سارے کوں پہلے جیں ویلے نبوت دا اعلان کریسے، کلمہ وی توں پڑھسیں تے اوندا پہلا خلیفہ وی توں بݨسیں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، جشن عید میلاد النبی، علماء حق اہل سنت۔ سبحان اللہ، سبحان اللہ۔ حضور دے حضرت ابوبکر آہدن، میکوں تاں ہوں، ایندا مطلب ہے بھئی پہلے لوگیں کوں، پہلے امت والے کوں، پہلے جڑے نیک لوگ ہن، انہیں سارے کوں پتہ ہا کہ آخری نبی اوسے مکے دے وچ۔ قریشی، ہاشمی نسل چوں انہیں دا تعلق ہوسے، مکے چ ہوسے۔ اے وی پتہ جو پہلا کلمہ پڑھݨ والا کون ہوسے تے اوندے جڑا نا پہلا خلیفہ کون بݨسے۔ حضرت تاجدار صداقت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ فرمائے، سوہݨا، او واقعہ ٹھیک ہے، میکوں پتہ ہے جو تساں اللہ دے سچے نبی ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ تصدیق کیتی اس جو اے سچا ہے۔ اللہ فرمائے، اے سچا توں آکھی تاں میں ول تیکوں سچا۔ والذی جاء بالصدق وصدق بہ۔ اللہ نے جڑے نبی کوں سچائی ݙے تے بھیجے، او سچا۔ وصدق بہ، تے ولا اوں سچائی دی تصدیق جو کیتی، اللہ اونکوں وی سچا بݨا ݙتے۔ اللہ اونکوں وی سچا بݨا ݙتے۔ دوستان گرامی قدر، حضور، اے آپاں ایں دنیا دے